پاد نہ آہتنت۔ مروچی دور پہ امت ءَ یک دردناکیں دورے۔ امتی گوں اے بلاہیں تعداد ءَ، گوں اے بلاہیں رقبہ ءَ، گوں اے بلاہیں توان و طاقت ءَ، یک شیرے کہ آرا ہمے باور کنائینگ بوتگ کہ تو پشی ئے، تئی دست ءَ ہچی جوڑ نہ بی۔ اشی وجہ چی؟ مسلمانانی بدنصیبی و چہ اللہ و اللہ رسول ءَ دوری۔ مرچی مسلمان اسلام ءِ گورا بے، باندا خبر خلاص۔ و عرض کرتہ شمئے خدمت کہ اللہ ءِ خاطر ہر کہ میدان ءَ ایر کپتہ دیستگی کہ اللہ چون فتح دا۔ خیر۔ انا ارسلناک بالحق بشیرا و نذیرا۔ او محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تئی ذات ءِ پجار ءَ من اللہ وت کناں۔ و آئی حقیقت اشیں کہ من اللہ ترا دیم داتا گوں حق و ثبوت، گوں سبب و وجہ، گوں علم و دلیل۔ تئی کار چی ایں؟ مستاگی بدے، بشارت بدے۔ جنت ءِ بشارت بدے، جنت الفردوس ءِ بشارت بدے۔ ہما مقام کہ اے انسان ءَ را درپیش ایں، آرا بگو تو اے شرطانی سرا شتے کہ منا گون ایں، تئی جاگہ ہمودا ایں۔ چہ ہمودا کہ تئی پیرک درہتا، تو پدا ہمودا روئے۔ و نذیرا، و ڈاہ دیوکے آ کسانے کہ نزورنت۔ یک پیما اللہ رسول صلی اللہ علیہ وسلم مکہ مکرمہ ءِ دمگ ءَ ہر کس ءَ توار بجن، قولوا لا الہ الا اللہ۔ آ دگہ نزور و بے وس و ضعیفانی خبر رندی ءَ۔ اے بچار کہ سیدنا صدیق اکبر ہم ہمے توار ءَ اشکن، ابو جہل ہم ہمے توار ءَ اشکن، ابو سفیان ہم ہمے توار ءَ اشکن۔ ابو بکر رضی اللہ عنہ ءَ گوں ہما اولی توار و اولی آواز ءَ نعمت چکاپت۔ ابو بکر شان امتیانی تہا گوں کس ءَ برابر نہ۔ ابو بکر رضی اللہ عنہ شان اے دانک کافی انت کہ نبیانی صفا بل چہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا اولی پیغمبر و رسول، یا چہ اولی تا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آئینی گپی دیگر۔ امتانی تہا نیست کسی کہ صدیق اکبری برابری ءَ بکن۔ ہمے توارا ابو بکر صدیق اشکنت، ہمے ابو جہل۔ انچو کہ عرض کو سیدنا ابی سفیان رضی اللہ عنہ۔ زوریتی کے و نہ زوریتی کے؟ ابو بکر صدیق کو اولی توارا انچو کہ عرض کو چکاپت زرتی۔ انچو کہ ساہ و سودا ءِ معاملہ۔ اللہ۔ رسول فقط محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایں، اے دگہ آئی صحابہ، آئی ہمراہ، بیل و ہمبل۔ صدیق اکبر و تو اے دگہ۔ و اولی توارا منکر بو ابو جہل۔ تا مزنیں زمانگی ءَ جنگ و دعوا و ابو جہلی جہنم رسید بوگا و بعد آئی سیٹارا ابو سفیان رضی اللہ عنہ کور کو۔ فتح مکہ و بعد نو دیستی راہی دگہ پش نہ کپتا۔ جندے و لوگ بانک۔ کسی زوت زوریت، کسی دیر زوریت۔ دیر زوروک ءَ را دیر مطابق اجر رسی۔ و پمیشا آ جاہ و مقام کہ سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ گے، حضرت عمری نہیں، بیزار دگرے کو۔ عمر ہما کہ اللہ رسول چہ اللہ لوٹیت کہ من بدے۔